مسناي كمية أغنية كورات تخارلتي مدب حلاوة ميديا حافتهم المامراتي بسهم زلوه بزحات كابتا حتى تلتيكم بقل سفلتو نسوات كما يجركي كابيتوكا نابي إيروبا منتي في بناية مستعد بمبال بزح جزي حتى زمتني كل سبكت ملس قال لا يكونن كنا نلو ما عندي نتوم استفعل لي مغنيات أبلاي يركم زي سلوتوكم كما أقول أبلاي تقبلوا تدليو كنا كما يجري تمنجدي يسأل زي تفوتو يحوات عم استفعل بوتات أفريقيا أذلهم نحهم زخون ستيب باي ستيب حدا وحدا انتي زلنا كما يجمعنا أبلا نقبل استفعل تحسوا تذلوا استفعل كفالات حيزمكم كمتي لو ما عندي زمتهم نزلنا زي أدري وذلهم ناي وحك أدلنياتاتهم ذي أكاديميتي بارتيا أب تحت سبسكرايب المبرمة لتن سئيران زمتها مدوات بحدا تريقوا بعضهم أبغزهم كونكم بناي زفون يكون حاجة وزي بلكم أب لايك تقولوا تقولوا عدل كم زخافة ذي فيديو زي أي كاركتر المالكي سنة مكتال كلنا هم نفضل عبز جزيزي تقوم تمرتي كندي عابو مخانو عبستفال عليه بوسطات كيل كلمة بزي تمرتي تقوم تخل نقرات عزي واحد مخانو أين ترى فلايتهم عبي أوروبا يكون عبستفال عليه كانت حقرات زلنا ناي تمرتي تأمن حاجة سنتن عبزلنا يو بزح كينا تبو كينا نفضينا إتو عب إثيوبيا هونكم استفال عليه تمرتك مهارة دليو استفلا لدرجات رهيبكم أب أوروبا يكون أبقى هاجرات نعلمنا كيركم مهارة قصة حتى نلو ما أنتي نعهم زخون بزعوات مرتي لما يجيك أبلاي تقبل كذا لكم متعلي حدا بحدا لو ما أنتي إتي كان دي أقدر سنجر زي ما كانوا كتبت لي الحريق دما ننتن بروجرام جيرنا دما كم جيرنا أبلاي كم قبل كم جيرنا نزل ستيبات زين نحلو خاء قتلنا خنبولينا مالتي قتلنا خن رينا مجمر ساكن إتهم ناس أبي إثرانا إثرا ورايت زلنا أبي إثيوبيا أنا إثيوبيا ورايت زلنا كميجن أبلاي جيرنا قبلنا صغار يونيفرسيتي الوان زبل زرباتات سميعهم تسفى أوريزكم زلهم حواتكن حد بسرعة كوسركم باستفالة من قدي أبستفالة يونيفرسيتي نسنا إثرا ورايت يقبلوهم مخناتو بفلاي كم سدتني هونكا أنت لها هونكا كم يجركا نتينات كهورايت ريكوغنايز تقولو أبصفها اللي عدنا ناتو من قد اللو مالتي حجة أنا بحفش زاوز اللغو بحفش أقل نبيني عدد دليو نيتعد ممريحي انتايو نعو انت لا تخطيلكو تي أبلاي تقولو زلغو زي تعوات اللو مخنعت يلن قبل تسيب لأنه مالتي أعتقد ميك ستيب تمرتي أبلاي في أوروبا أب سفاري كفالات ناي أفريقيا خوينا إنترات بلالها هونكا ميتي ستيب ميتي نجر انتايا دلاي انت دعالك خوينو أب سفاري بوتا هونكا نتمرتي يكون نسرح نسخون نجرات أبلاي جيركا نبتي تدليو بوتا خدمة تحت خليها بوزح أنقفات كل وكا خليو باسبورت كل وكاي أيكلن ويستفعل لنا كبر لك أي خالد كنا مجمع كاد بالله يمزل وكا نبت خطوات حد للي نبتي ناتك علامة ناتك رأي كتبته تخلي حمارين سلازي مجمع تاد بالله أنت أهلنا تمرتي أنا خاطر بالله علني أنت رأينا مجمع تاد بالله مثل ويزبلت أمه قدامي ستيب ناي أبلاي المدوار بناي تمرتي نبي أوروبا بتحكي على حمارتي سلازي مجمع دلاي تلقلها تبقى توسج أبستف لا ليه ناي سوشيال ميديا أبي تفهمون اللي أب تيك توك أبستف لا ليه كانوا وطأت دما كل حسابنا كل دلاينا كم يجيركا كم رفيج كونكا أبلاي جيركا نبي كتبته نب أوروبا ويدما نبكرت هجرات نعلمنا كتبتي حزبل من قد تجمر مالتي كالاي درجة إذا كالاي درجة دما تايو انت على تمرتي كمرت إيدالي مجمرتا اتزلها كانت كاورايت ناي ديجريو ناي ديبلوم ديو
ويني بي اتش دي هكتبر دليها زلها وي ماسترز قصتها دليها زلها وي دما كال استفال عليه انتي دلي خلها نجزها اسها محتاج اقدس خوي مثلنا مالتي مخناتو زحز كايو عودي قطرولي وي كمهارو لي تمام عود دراسي له نتي تجري دليها زلها مخناتو اب انترنت اتيها بزعبا تمرت سيرش تقبل جمع كلها أزيم بزح حتى قصير دي ودا يونيفرسيتات بزح عدلات نزلوا عم انت عند يونيفرسيتي انت عند كورس كمهاري يدليلك نفسها حتى دا بزح كا ريسيرش كبر بتاخد مهار ودليهم زلهم حدش عارف عوددي ويسي مستز حالفات استمهار كايو نكم نبدو ما أتصرتات مهار تدلي إزي كمي سيرش مقواركا كمي أبينا يونيفرسيتي أبلاي قبل زل حسب هلاوكا ناتي تبلك لما يكلا يسال سيد الرجال سريعها كتمهارو تدلي ناي ديجري ريها ناي ماسترز دي ويسي ناي بي اتش دي بروجرام كتفلت عليك بمقطع دما أبينا هكا أبينا يونيفرسيتي إيه أبلاي زقبل بمبالغ تحسب مالتي نتي يونيفرسيتي مسرحبكا وين تهاجر مسرحبكا شعو نوعو زدلي requirement كاب عدد ناب عدي كاب هاجر ناب هاجر كمون كاب حدا يونيفرسيتي ناب حدا يونيفرسيتي استفاد ليس زخونة أفتو ويب سايت نايت يونيفرسيتي أتيها تنزل لها عينة كورس requirement انت يزدلي نتا كورس تي أبلاي كتقبل فأ متى تقبل نوعو فلو كتقبل ويدما بتناتو ممرحي تقيمك كتكيد تجمر مالتي سالسيدي أب سالسيد ما انت هتقبل نتناتك زليكا دوكومنت مدرنا مالتي معناته ناي ديجري انت اخت مهاركونكا كساب عسد تخفلي عسد تخفلي زتمهار كالو ورقيت مساخا كهلو ألو أبينا عدي أبينا يونيفرسيتي إخات مهار زلها نزي ناتكا تمرتي نزناتكا ورقيتك تي يونيفرسيتي يقبلو دي وي انت عينت كالا عينت مسرحي اليو تي يونيفرسيتي يقبلو نوعو كتاب مالت وي دما نوعو سيرش تقبل تجمر مالتي كم لا يتلان تخينو أنا أبنت هجي أتلان تلاقينو شيء ما يعزب هلالو نتنأكد دوكمنت ناوتسر دمو نسو confirmation approve كيرو إذا سبزي إذا ورايتو زي بقول عن خمخال أتلان زبل ورايت يسودو لك مالتي هيك العتاكا فمو استفارة ليلو أو ريسيرش تقبل عبد ناتي بروجرام دما ما يستفعل عادتات كم أبنت أنتي كتنقص كفتني مالتي سلازي اتنا ديجري انت دقات مهاركم كا سب حسب تغفلي ناي ماسترز تمهاركم كا كسب ديجري زلو ورقت كا في اتشي تبلتهم كا دما كسب ماسترز زلو ورقتها كله أكيب كا ناتي زمركوتو أكا سديد كا تي ناتكا ورقت أبرفو قبلوه ملسك تبقى مالتي زي دما خبهاجر نمهاجر سزفالة أسينا أبز متزر أبز زلو كندريوينا مالتي ንስኻ ድማ ንዕኡ ነቲ ናትካ ውራኤት ሳብሚት ጌርካ ንዕኡ እናተፀሓፈ ንዕኡ ኮንፊርሜሽን እናተፀብኻ ከለካ ድማ ካልእ ስቴፕ ትገብሮ ስለ ዘሎ ናብኡ ከብለኩም እየ ራብዒቲ ስቴጅ በፂሕናልና ወይ ራብዒቲ መድረክ በፂሕናልና ኣብ ራብዒቲ መድረክ ከ እንታይ ኢኻ ትድሊ ከምታ ቀዲመ ዝበልኩም ኣብ ካልአይቲ መድረክ ነታ ዩኒቨርሲቲ ምስ ረኣኻያ ምስ መረፅካያ ኣካ ዩኒቨርሲቲ ከዓ እንታይ ዓይነት ኮርስ ኢኻ ትምሃር እንታይ ዓይነት ዶኩሜንት እዮም ዘድልዩ ምስ በልካ ኣብ ዝበዝሐ ዩኒቨርሲታት ኣብ ናይ ዝበዝሐ ዓድታት ዘይፈላለ ኣሎ ሲቪ ናትካ ወይ ድማ ረዚም ናትካ ከተዳሉ ኣለካ እዚ ከዓ ንምንታይ እዩ ብምሉእ ናትካ ባዮግራፊ ትፅሕፈሉ ዘይኮነ እቲ ዝተማሃርካሉ ቅድሚ ሕጂ ዝተማሃርካዮ ዓውድታት ዝሰራሕካዮ ዝያዳ ተመራፂ ከዓ ምስቲ ኣፕላይ ትገብሮ ዘለካ ፊልድ ዝመሳሰል እንተደኣ ኮይኑ ከዓ ዝያዳ ተቐባልነት ንክህልወካ ይገብሮ ማለት እዩ ምክንያቱ እንተ ደኣ እቲ ኣፕላይ ትገብሮ ዘለካ ኢንጂነሪንግ ኮይኑ ምስኡ ዝተኣሳሰር ናትካ ተመክሮ ወይ እውን ምስኡ ዝተኣሳሰር ናትካ ናይ ትምህርቲ እንተ ደኣ ኣሎ ኮይኑ ኣብቲ ሲቪ ኣብቲ ኣፕላይ ምስ ገበርካ እቶም ዝርእይዎ ኮሚቴ ነቲ ናትካ ወረቐት ቀዳምነት ከም ዝህልዎ ይገብሮ ማለት እዩ ከምኡ እውን እንታይ ዓይነት ካብ መዓዝ ክሳብ መዓዝ ከም ዝነበርካ ኣብ ሓደ ስራሕ ወይ ኣብ ሓደ ትምህርቲ ኣብቲ ሲቪ ናትካ ፅቡቅ ጌርካ ሪል ክትገብሮ ኣለካ እቲ ዩኒቨርሲቲኻ እንታይ ዓይነት ረዚም ወይ ድማ እንታይ ዓይነት ሲቪ ፎርማት እዩ ዝጥቀም ከዓ ኣብቲ ዩኒቨርሲቲ ከይድካ ኣፕላይ ንክትገብር ጋይዳንስ ኣሎ ኣብኡ እንታይ ከም ዘድልየካ ኣብኡ ከዓ ከይድካ እንዳትገብረልካ ክትሪኦ ኣለካ ማለት እዩ ምክንያቱ ካብ ሓደ ዩኒቨርሲቲ ናብ ሓደ ዩኒቨርሲቲ ዝቕበልዎ ወይ ድማ ዝእዝዝዎ ሲቪ ይፈላለ ስለ ዝኾነ ማለት እዩ
ኣብ ኤሮጳ መብዛሕትኡ ግዜ ዝጥቀምሉ ሲቪ ኢሮፓስ ዝበሃል ፎርማት ናይ ሲቪ እዩ። ቀስ ኢላ ክሪአኩም እየ ኣብቲ መፅእ መደበይ ማለት እዩ ከመይ ጌርካ ሲቪካ ተዳሉ ትብል መደብ ኣብ ቀፃሊ ከዳልወ ነናቱ ፎርማት ዝተፈላለዩ ሓንቲ ፎርማት ኣሎ ገሊኦም ዩኒቨርሲቲ ኣብ ሓንቲ ፔጅ ደልዩ ገሊኦም ዩኒቨርሲቲ ካብ ክልተ ፔጅ ዘይበዝሕ ይብሉ ገለ ዩኒቨርሲቲ ከዓ ናፃ ዝኾነ ብደስ ዝበለካ ዓይነት ፎርማት ተጠቒምካ እቲ ናትካ ሬዚመ ወይ ድማ እቲ ናትካ ሲቪ ኣብ ክትህብ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እዚኣ ሲቪ ራብዒት እያ በፂሓ ዘለና ሕጂ ናብታ ሓሙሽተይቲ ክፍለኩም ሓሙሽተይቲ ድማ እንታይ እያ ሞቲቬሽን ሌተር ሞቲቬሽን ሌተር እንታይ እዩ እንትላ ኢልና እዚ ሞቲቬሽን ሌተር ኣብ ነፍሲ ወከፍ ዩኒቨርሲቲ ኣፕላይ ክትገብር ከለካ ወላ ስራሕ ከምኡውን ኣድላይ እዩ ምክንያቱ ስለምንታይ ኢኻ ነዚ ኩሉ እዚ ክትመሃሩ ደሊኻ ኢሎም ካብቶም ብዙሓት ኣፕላይ ገይሮም ዘለዉ ክትምረፅ እንተደኣ ኮንካ ነጥብኻ እቲ ናትካ ሲቪ ጥራሕ ዘይኮነ ናትካ ድላዩ ስለምንታይ ነቲ ኮርስ እቲ ክትመሃሩ ደሊኻ ኣለኻ ኣብቲ ሞቲቬሽን ሌተር ከዓ ንስኻ ምን ምዃንካ በቲ ናትካ ፅሑፍ ገይሮም ነቲ ናትካ ወረቐት ዘፃርዩ ኮሚተ ይፈልጡካ ማለት እዩ ስለዚ እዚ ሞቲቬሽን ሌተር ኣገዳሲ ኣፕላይ ክትገብር ኣብ ናይ ዩኒቨርሲቲ ትምህርቲ ክትመሃር ወይ ክትቅፅል ምስ ትደሊ ማለት እዩ ከመይ ገይረ ብሩፅ ዝኾነ ሞቲቬሽን ሌተር ክፅሕፍ እንተዳ ኢልኩም ኣብ ቀፃሊ በብሓደ ከምፅኦ ስለዝኮንኩ ፅቡቅ ጌርኩም ክትይዎ ይኹን በብሓደ ከዓ ክገልፆ እየ ማለት እዩ ናምበር 6 ናምበር 6 ከዓ እንታይ እዩ ሪኮመንዴሽን ፔፐር ብፍላይ ማስተርስ ወይ ድማ እንተ ደኣ ፒኤችዲ ከተብል ኮንካ እቲ ሪኮመንዴሽን ፔፐር ካብቶም ቀዲሞም ዝነበሩ ናትካ ፕሮፌሰርስ ኣገዳሲ እዩ ብፍላይ ኣብ ኤሮፓ ይኹን ኣብ ካልኦት ምዕብላት ሃገራት ማለት እዩ እዚ ሪኮመንዴሽን ፔፐር ከዓ ንምንታይ ዝጠቅም እንተ ደኣ ኢሉ እቲ ንዓኻ ዝምሃረካ ፕሮፌሰር ክኸውን ይኽእል እዩ ዶክተር ክኸውን ይኽእል እዩ ዝተፈላለየ መምሃር ንዓኻ ዝመሃሩካ ብዛዕባኻ እንታይ ዝብል ሓሳብ ኣለዎም እዚ ሰብ እዚ ቫልዩ ኣለዎ ኣብቲ ትምህርቲ እቲ ተቐፀለ ኣገዳሲ እዩ ነቲ ሰብ እዚ ንዕብየት ዝብል ሪኮመንዴሽን ፔፐር ንዓኻ ደገፍ ዝኾነካ ምክንያቱ ነፍሲ ወከፍ ዩኒቨርሲቲ ነናቱ ውድድር ስለ ዘለዎ ካብቲኦም ኩሎም ኣብ ሓደ ዓመት ኣፕላይ ዝገብሩ ነቶም ዘድልይዎም ሓቀን ክምህርቱ እንተ ደኣ ኮይኖም ብፍላይ ኣብ ብሉፃት ዩኒቨርሲቲ ኣፕላይ ትገብር እንተ ደኣ ኣለካ ኮንካ ከዓ ኣዝዩ ሓገዚ እዩ ነቲ ናትካ ቦታ ክትሕዝ ማለት እዩ ከመይ ገይረ ሪኮመንዴሽን ፔፐር ካብ ምምሃራዊ ይመስል ኣነ ኣብ ኢትዮጵያ ወይ ኣብ ዩጋንዳ ሩዋንዳ ኣለኹ መምሃራነይ ኣብ ኤርትራ ኣለዉ ትብሉ ድማ ካብ ኤርትራ ኣብ ኤርትራ ድዮም ወይ ኣብ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለየ ቦታታት ዘለዉ ንዕኦም ረኺብካ ከመይ ጌርካ ሪኮመንዴሽን ፔፐር ትወስድ ድማ ኣዝዩ ፃዕሪ ዘድልየካዮ ግና ቀሊል ዝኾነ መንገዲ ተጠቒምካ ነዚ ነገር እዚ ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ እዚ ብምሉእ ክገልፀልኩም ዝፀናሕኩ ስኮላርሽፕ ክኸውን ይኽእል ወይ ድማ ኣድሚሽን ንክትረክብ ኣብ ዩኒቨርሲቲታት ናይ ኤሮፓ ከምኡውን ናይ ካልኦት ሃገራት ዘድልያ ኣገደስቲ ዝበል ክኾነ እዩ ካብ ዓዲ ናብ ዓዲ ድማ ዝተፈላለየ ካልእ ናቱ ረቋሒታት ኣለዎ ገለገለ ዩኒቨርሲቲ ናይ እንግሊሽ ቴስት ዝገበርካሉ ክውደልዩ ከለዉ ገለገለ ዩኒቨርሲቲ ከዓ ከምኡ ኣይሓትን እዮም ብሜዲየም ኦፍ ኢንስትራክሽን ጥራይ ይቕበሉካ ማለት እዩ ገለገለ ዩኒቨርሲቲ ድማ ክትኣቱ ከለካ ናይ እንግሊሽ ፈተና ባዕለን የቕርባልካ ከምኡውን እንተ ደኣ እቲ ንስኻ ኣፕላይ ትገብሮ ዘለካ ኣብ ዲግሪ እንተ ደኣ ኮይኑ ከዓ ናይ ዲግሪ መእተዊ ፈተና ዝበሃል ኣሎ ኣብ ኤሮፓ ኣብኡ ኣብቲ ናይ ዲግሪ መእተዊ ፈተና ተፈቲንካ እንተሓሊፍካ ኢኻ እቲ ኣድሚሽን ይኹን ነቲ ካልእ ዓይነት ዕድል ትረኽቦ ማለት እዩ ስለዚ ከመይ ጌርካ ናብዚ ደረጃ ክትበፅሕ ድማ ኣብ ነፍሲ ወከፍ ዩኒቨርሲቲ እናኣተኻ ኣብቲ ትደልዮ ዩኒቨርሲቲ ኣብቲ ትደልዮ ኮርስ ኣትኻ እንታይ ዓይነት ክራይቴርያ የድልዮ ክትፈልጥ ኣለካ ማለት እዩ ድሕሪ እዚ እዚ ብምሉእ ክብለኩም ዝፀናሕኩ ኣብ ስኮላርሽፕ ክኸውን ይኽእል እዩ ኣብ ኣድሚሽን ክኸውን ይኽእል እዩ ንኩሉ ዝወስድ መንገዲ ኣገዳሲ ዝኾነ ነገራት እዩ ማለት እዩ እንተ ደኣ ኣነ ኣድሚሽን ጥራይ ጌረ ክመፅእ ክኽእል እየ እንተ ደኣ ኢልካ ብኣድሚሽን ከፍ ኢልካ ክትመሃሩ ትኽእል ብሕስር ዝበለ ብቕርቢ ዝበለ ኣብ ኤሮጳ ብፍላይ ከዓ ኣብ ጥልያን ኣሎ ነዚ ሓደ መዓልቲ ቪድዮ ክሰርሐልኩም እየ ማለት እዩ እንተዘይ ኮይኑ ግን ስኮላርሽፕ ከዓ ነፍሲ ወከፍ ዩኒቨርሲቲ እንታይ ዓይነት ስኮላርሽፕ ኣለዎን ወይ ድማ ካልእ ዓይነት ፋንድ ካብቲ ዩኒቨርሲቲ ወፃኢ ከመይ ጌርና ንረክብ እንተ ደኣ ኢልና ድማ ሓደ መዓልቲ ቪድዮ ጌረ ክሰርሐሉ እየ ምክንያቱ ኣብ ነፍሲ ወከፍ ዓዲ ነፍሲ ወከፍ ዝተፈላለየ ዓይነት ስኮላርሽፕ ዝተፈላለየ ዓይነት መንገድታት ዘሎ ማለት እዩ ንሎሚ ዓንቲ ግን ነቶም ኣብ ዩጋንዳ ወይ ድማ ኣብ ኬንያ ዘለኹም ስደተኛታት ኤርትራውያን ወይ ካልኦት ዓይነት ስደተኛታት
ታሕቲ ሊንክ ክገድፈልኩም እዩ ናይ ዩኒኮር ስኮላርሽፕ ወፂሎ ንስደተኛታት እዩ ኣዝዩ ብቕልል ዝበለ መንገዲ ባዕሎም ዩኤንኤችሲአር ምስ ካልኦት ናይ ካሪታስ ተሓባቢሮም ነቲ መደብቲ ዘዳልው እዮም ኣብቲ ታሕቲ ክገድፈልኩም እዩ ማለት እዩ ኣብኡ ኣትኩም ከዓ ዝድልዩ ሪኳየርመንት ትርእይዎ ኢኹም ኣብዚ ቀረባ መዓልትታት ብዛዕባ ዩኒኮር ስኮላርሽፕ ከመይ ጌርካ ኣፕላይ ትገብር ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ሒዘልኩም ክመፅእ እየ ንሎማዓንቲ ግን እዚ ይመስል እቲ ቀንዲ ዝበልክዎ ቀንዲ ኣድላይ ዝኾነ ነገራት ንሓደ ናይ ትምህርቲ ዕድል ዝደለየ ሰብ ክፈልጦም ዘለዎ ዝበልክዎ በብሓደ ግን ከመይ ጌርና ሴቭ ንዳሉ ከመይ ጌርና ሞቲቬሽን ሌተር ንዳሉ ከመይ ጌርና ተን ዩኒቨርሲቲ እውን ንረኽበን ምክንያቱ ጌጋ ዝኾኑ ፌክ ዝኾኑ ሊንክታት መብዛሕትኡ ግዜ ኣብ ኣፍሪቃ ስለ ዝመፁ ማለት እዩ ከመይ ጌርና ነተን ቁኑዓት ዩኒቨርሲቲ ንረኽበን ከመይ ጌርና ምስቶም ዩኒቨርሲቲ ኮሚኒኬት ንገብር ድማ ኣብ ዝመፅእ ቪድዮታት ሒዘልኩም ክመፅእ እየ ንሎማዓንቲ በዚ ይመስል ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ግበሩ ላይክ ግበሩ ሼር ግበርዎ ናብ ኣዕሩኽትኩም እናመሓሰትኩም ብፍላይ ኣብ ኤውሮጳ ዘለኹም ነቶም ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ዝተፈላለየ ቦታታት ናይ ኣፍሪቃ ኮይኖም ዝተፈላለየ ዕድላት ብፍላይ ክመሃሩ ድላይ ዘለዎም ኣሕዋትኩምን ቤተሰብኩምን ሼር ክትብልዎም የተባባዕኩም ንሳኹም ፀናሕኩም ሓፍትኩም ንዋሜ ንሎማዓንቲ ብዝኣኽለና ሰናይ